بسم الله الرحمن الرحیم. अस्सलामुअलैकुम मुअज़्ज़िज़ नाज़रीन, आप देख रहे हैं ओपीडिया यूट्यूब चैनल। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व आलिहि व सहबिहि वसल्लिम। अल्लाहुम्मा कमा लुत्फ़त फ़ी अज़मतिक दूनल नत्फ़ा वअलौत बिअज़मतिक अलल अज़्मा वअलिमत मा तहत अर्ज़िक कनिअमिक बिमा फ़ौक़ अर्शिक वकानत मसाविसु अस्सुदूरि कल्अलानियति इंदक वअलानियतल क़ौलि कस्सिर्रि फ़ी इल्मिक वन्क़ाद कुल्लु शैइन लिअज़मतिक वख़ज़अ कुल्लु ज़ी सुल्तानिन लिसुल्तानिक वसार अम्रुद दुनिया वल आखिरत कुल्लुहु बियदैक इजअलनी मिन कुल्लि हम्मिन अस्बहतु औ अम्सैतु फ़ीहि फ़रजन व मख़रजा। अल्लाहुम्मा इन अफ़्वक अन ज़ुनूबी व तजावज़क अन ख़तीअती व सित्रक अला क़बीह अमली अत्मिअनी अन अस्अलुक मा ला अस्तौजिबुहु मिनक मिम्मा क़सरत फ़ीह अदउक आमिना व अस्अलुक मुस्तानिसा व इन्नकल मुहसिनु इलय्या व अनल मसीउ इला नफ्सी फ़ीमा बैनी व बैनिक ततवद्ददु इलय्या बिनिअमतिक वतबग़ज़ इलैक बिलमआसी वलाकिन्न الثقة بك حملتني على الجراءة عليك فعد بفضلك وإحسانك علي إنك أنت التواب الرحيم. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وسلم. اللهم كما لطفت في عظمتك دون النطفا وعلوت بعظمتك على العظماء وعلمت ما تحت أرضك كنعمك بما فوق عرشك وكانت مسافس الصدور كالعلانية عندك وعلانية القول كالسر في علمك وانقاد كل شيء لعزمتك وخضع كل ذي سلطان لسلطانك وصار أمر الدنيا والآخرة كله بيديك اجعلني من كل هم أصبحت أو أمسيت فيه فرجا ومخرجا. اللهم إن عفوك عن ذنوبي وتجاوزك عن خطيئتي وسترك على قبيح عملي أطمعني أن أسألك ما لا أستوجبه منك مما قصرت فيه أدعوك آمنا وأسألك مستانسا وإنك المحسن إلي وأنا المسيء إلى نفسي فيما بيني وبينك تتودد إلي بنعمتك وتبغض إليك بالمعاصي
ولكن الثقة بك حملتني على الجراءة عليك، فعد بفضلك وإحسانك علي، إنك أنت التواب الرحيم. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وسلم. اللهم كما لطفت في عظمتك دون النطفاء، وعلوت بعظمتك على العظماء، وعلمت ما تحت أرضك كنعمك بما فوق عرشك، وكانت مسافس الصدور كالعلانية عندك، وعلانية القول كالسر في علمك، وانقاد كل شيء لعزمتك، وخزع كل ذي سلطان لسلطانك، وصار أمر الدنيا والآخرة كله بيديك. اجعل لي من كل هم أصبحت أو أمسيت فيه فرجا ومخرجا. اللهم إن عفوك عن ذنوبي وتجاوزك عن خطيئتي وسترك على قبيح عملي أطمعني أن أسألك ما لا أستوجبه منك مما قصرت فيه. أدعوك آمنا وأسألك مستانسا، وإنك المحسن إلي وأنا المسيء إلى نفسي فيما بيني وبينك، تتودد إلي بنعمتك وتبغض إليك بالمعاصي، ولكن الثقة بك حملتني على الجراءة عليك، فعد بفضلك وإحسانك علي، إنك أنت التواب الرحيم. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم.